طبعا طبختنا اليوم سمبوسة عادية الكل يسويها، بس وش تتوقع بنحشيها؟ فراسن. ها؟ فراسن. سمبوسة حطيها فراسن؟ ما انت عادة اي شيء تحط. لا مو فراسن. ايه قربت صح. ها كلها بصل، فيها بصل. سمبوسة وبنحشاها. بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم. انا بابا هذه عشان لما زينت يزين افقاعات. لك ان تتخيل سمبوسة فقع تضبط، تمشي تمشي تمشي. المكونات على السريع: اشبث خربان، بصلات، صلصل، ودهينة، وجدر، وملاحة، وملعقة، وسمبوسة، وفقع. ومعنا هنية، مع اني ماني بدنية بس بنحطه ذا البليت المشبوه ذا، هذا خنيز الدجاج. يحطون الدجاجة بكبرها بعظامها كلش، وبيضها عشان يسكر فتحاتها. طبعا في البداية بسم الله ننقع الفقع في رمل، في رمل، في شو اسمه ماء، عشان نجدس. عشان يظهر الرمل اللي فيه. طبعا نصلخ على خفيف، مو بصلخ صلخ نفس البطاطس، لا هذه صلخ على خفيف. شوف جلدها. طبعا لاحظوا والله العظيم، شوف الفقعة لها من عصرتها وسعبلت يطلع منها دهن. شوف شوف شوف، انا اقول ليش التمازلق. ها. سبحان الله، انا صلختهن زينتهن، قطع هذا الحين تقطيع سلطة. طبعا نقطع هذه مع النص. حاجة انا عن جده يا والله يعطيها الجدري في قشة البيضة. نحاول نزينها. والله العظيم هي ريحة الكلاب. هو بنيس. طبعا احنا بناخذ نصها. هذا الفقع اللي قطعته بنحمسه الحين في الدهانة. نحط دهانة، بسم الله، حلوة. هلا جدس الله ابوس ماي جادات. طبعا في هذه الحالة الباغة، عشان الباغة فيها دهن. الطريقة كيف؟ عشان الباغة فيها دهن. تطلع. سلام يا سلام. خلاص طافي. إنا لله. نحط المشبوهة، نحطها كذا هي تنسلخ الباغة لحالها. شوف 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 شوف، نجدس ندربيها على خفيف. طبعا نحكها حك، شوف بهذه الطريقة، ونقلب نحك هذا. شوف شوف بكل ليونة وكل سلاسة وكل تنسلخ. شوف صبيت عليها ماء لأنها عقبتني من غير تنطش. الحين في أم خير نطشي كانت صادقة. كثر السواد كثروا. في هذا الأثناء نحط الفقاعات. الله الله. بسم الله، نعصر عليها صلصة. نحط دورات، نقط. شوف سيلان سيلان، شوف. والله اوف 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 اوف. في ذمتك ايش رايك؟ والله العظيم شيء خرافي لا يعلى عليه، ما اقدر اقاوم نفسي. ما انت بقادر. الله، شوف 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 شوف. انطفى الضوء عليها. عطنا ذي. لا الله يفتح جنبك، جعلك الجري ينقز عينك. شو بيسكر هذا الحين؟ انا لله وانا اليه راجعون. ايه ربك ذي خربانه. لا جيب نظيفه جديد. نظيف هذا شنو ذا؟ واحده بس. طبعا نحاول ننقي الصحيات. فيهن واحده عندي جرب خفيف. عطنا السكين، عطنا السكين وينها؟ امسكها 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 امسكها. نقطع راسها من السكين وينها؟ دورها. امسك امسك. خربان ناصر الخير. خلاص خلاص اضبط، اصبر. شفت؟ خلاص. طبعا لازم تنقص. لا لا ليش اشتغل بدالي؟ ما يحتاج اشتغل. انا اعلمك يعني. لا تعلمني، انا بعلم انا. ابتكر. شوف، تجيب السكين من عند زاويتها، امسكها امسكها امسكها. هم انت شخاطها. انت الحين قاص لي. يا اخو امسكها يا اخو. مالك عن الخنيس. جاب لك خربان. صح؟ لا هذه خلها للمعدة. طبعا الطريقة نوريكم اياها الحين. فيه واحدة خربانة عنها. طبعا في البداية نعبيها حشيها. شوف شوف شوف، تعلم. شوف شوف ما شاء الله. برطم هذا تاخذها منه. شوف شوف شوف. لا اصبر، هذه لفها كل تراب. شفت كذا. صب صب بيض صب بيض صب بيض صب بيض. انا جاي، انا جاي منه. اصبر اصبر، يبي له تعديل، يبي له تعديل. طبعا عودنا نردها، ردنا مره ثانيه. خرب التيم، اخر ما سويناها رمضان اللي راح. جهز جهز البيض عشان تصب. يبدو ان هناك خلل. ده في خلل هنا. داري داري من الباكشه، صب صب بالباقه. شوف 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 شوف. اصبر خليني ازينها. شوف يا سلام. عب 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 عب. صب. بس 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 بس. طبعا بهذه الطريقة نسد لها. شوف بسرعة. جعل الجدري، جعل الجدري ينقز عينك يا ابوي. قم قفلتني، قم قم كذا كذا. ها اي والله شفت مضبوط. بس هذه ما قص، انا برطمها. والله ابيض راح. امسك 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 امسك، لا تروح. والله ضبطت تصدق. ايوه خل خل انا خل يا اخوي، بغمس. ما هو الحين شوي، اصبر. لعبناها لعبناها، الطسها. خل خل لا تحكى يا اخوي. طبعا ناخذ شوي. وصل ذا وينه؟ تعال من الشيطان. شوف بيد وحده قد سويتها بحياتك. وخر بربستني. سمكها سمكها ثنتين. ما هو بشغلك، خلها. بربستني. طبعا شفت هذا شو اسمه؟ يا اخو خله لا تمرسها، خله لا تحرك يجيها رمل. الحين كلها رمل. لا ما جاها شيء. بسكرها وأوريكم. طبعا البيض مثل السدادة يسد. طبعا شغل وطني وطني. شوف النظافة. ليش تروح تاخذها من عند هندي في بوفية؟ ليش؟ صلحها بنفسك يا أخي. شوف سمبوسة أرقاقة. شوف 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 شوف، تشوف اللحم من وراها. طبعا الدهن هذا دهن طبيعي، دهن الفقع، ينصحون به ترى العلماء. اشتهيت خليني ذوق. الله، شوف ذي، شوف الدهنة يا حذاب. حلوة. طبعا خلصنا طوي. اليوم شغل غير، بنشويها شوي. الله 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 الله. حط متخلفات، حط متخلفات. بسم الله الرحمن الرحيم. حط حط حط. كنا ما قربناها من بعض. ها ها يا بناجحة كذا، خلينا نقرب من بعض. افتح افتح فمها. الله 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 الله. كنا شبنا على مقمطها. الظاهر انقلبتها جني تعدم منه. اي قبل يوم شيلها راح كل هني. رحنا ورديتهن اني والله داري. شوف محلاتها متغيره. الله الله الله. عندي افوامها انفتح. يتسبدي انت. انا استناه. نحاول نرقعها بقدر المستطاع. هاي يا ولد، سوات جهة سودت جهة ما جاها شيء. اي والله تعرف. اي والله. حلوة. طبعا ذي زعلت وراحت لحالها. عيب عيب عيب، خليت الربعس. جود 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 البلية تجي. جود البلية الصاجة كلها، البلية شوي. ليش؟ بس دفة دفة وراها، دفة مع ربعها. يلا يعطيك، اظهرها اظهرها. ايوه. ما تزلق ما تزلق يا ابن حلال. ها. لا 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 بتودي هندك هناك. ردها ردها. لا تعصرها لا تعصر. ايوه بس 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 خلاص خلها بتزين. طف ذيك، طف ذيك تجذب. استخدم معها الشوي المفتوح. فتحنا غطاها. نطلع اللي ناجحات. يا سلام يا سلام. نقدم فعلا في محلات. قدم قدم قدم. لا ترصن لا ترصن فوق بعض، يتطايحن ولا ينجحن. يا سلام، هذا الشكل النهائي. طبعا الشمعة في الموتر وماعت ولصقت في البسبوس، شيء طبيعي جدا، بس لا زالت فيها روح. الله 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 الله. شنق خشن، شنق لين. اسمع اسمع. الله، وح سمبوسة فقع. كأن تتخيل. ايش رايك في ذمتك؟ الله.